مره تايم كور دخلت ايه كم زكيني ولا دوڑے موڑے فرق سچ دا اسد اللہ دے زور ملاو کدا چور تو ہے کم ولایت ہے کم ولایت ہے بچے اندر سرا جی دوائی طرح دے ما بیمار ہوئے کچھ نہیں میں نشتا دا بچے میں نمبر بورے تر چا سرے یو سے کیے تدم بچے نشتا دا ادا ماشومان چا کر دا نمبر والا تا ور کر ڈوڑے دی پھڑنے دے ڈوڑے تا پھڑن دا ڈوڑے تے کیا ہو سب ہی کے شیشے یا کوئی جی گئے پور تے سی ورے کا جاڑ ہم ماشو میں بجانے میں ڈوڑے تے دراوڑ مکا ڈوڑے کیسا پڑے ماں تو ہوا ہے کہ نا ڈوڑے فری کا نا راوڑا مزہ رکھا ڈوڑے واشو میں تو ڈوڑے فری شیر محمد موبائل چلاوا ہمارے موبائل چل کر